الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. آمنت بالله وصدق الله العلي العظيم. مٺائي فرمائي ٿو، راڻا ٻيا به گهڻا پر سوڍو مڙين سون. ڏاڍيان سبحان الله ڪيو. راڻا ٻيا به گهڻا پر سوڍو مڙين سون. لاٿائين لطيف چوي مٿان دلين دونهن. ٻي ڪانهي ڪا ورونهن مڙيئي ٿيو مينڌرو. تنهنجي شاديءَ جو اڄ سايو آ، گهوٽ تنهنجي شاديءَ جو اڄ سايو آ. مولا مينهن رحم جو وسايو آ. اي بلبلاني غنچي گلزار احمدي، صلوا على محمد وآل محمد. سڀئي گڏجي درود بلند آواز سان، سڀئي محبت وارا ويٺا آهيو، سڀئي گڏجي مديني واري تي درود پڙهو. توهان حضور جا سچا غلام آهيو ۽ سڀئي گڏجي درود پڙهو. اللهم صل على سيدنا شفيعنا حبيبنا مولانا محمد وبارك وسلم عليه تسليما. مسلمان ڀائرو، عزيز دوستو، برادرم محترم محمد حسين ابڙي جي معرفت سان اڄوڪي هيءَ تقريب سعيد شاديءَ جو موقعو ادي ميان گلڻ پنهنجي پٽڙي جي خوشيءَ ۾ هن تقريب جو انعقاد ڪيو آ. شادين ۾ غير شرعي ڪم ٿيندا آهن، دول ڌمچر هوندا آهن. شادين ۾ شيطان کي راضي ڪيو ويندو آ. شادين ۾ الله ۽ الله جي رسول کي ناراض ڪيو ويندو آ. پر مان مبارڪ ڏيان ٿو ادي محمد زاهد کي، ميان گلڻ فقير کي ته ته توهان رسول الله صلي الله عليه وسلم جي دين جي محفل جو انعقاد ڪري توهان رسول الله جي غلامن ۾ پنهنجو نالو ڳڻائي ڇڏيو آهي. دنيا ۾. سڀ ڪو ماڻهو پنهنجي حساب سان کليل آ، ان جي مرضي آ، گناهه جي راهه به کليل آ، نيڪيء جي راهه به کليل آ، پر هي پرفتن دور آ، هن دور جي اندر نيڪيء جي راهه تي هلڻ تمام ڏکيو آ، الله ۽ الله جي رسول جي اطاعت ۾ هلڻ، الله ۽ الله جي رسول جي فرمانبرداريء ۾ هلڻ تمام ڏکيو لڳو لڳي پيو آ، ان ڪري مون دل ۾ سوچيو ته آئون آيت اهڙي پڙهان جنهن ۾ الله ۽ الله جي رسول جي اطاعت جي ڳالهه به هجي ۽ نبي ڪريم صلي الله عليه وسلم جن به نڪاح ڪيو ام المومنين بي بي خديجة الڪبريٰ سان. ام المومنين بي بي عائشه صديقه رضي الله تعالٰي عنها سان ٻيا به ڪئين نڪاح ٿيا، مان ڪوشش ڪندس ته انهن مان به توهان کي ٻه ٽي ڳالهيون رسول الله صلي الله عليه وسلم جي محبت جون ٻه ٽي ڳالهڙيون ٻڌايان، توهان ڳوٺ وارا گولو پوٺو وارا ابڙا فقير. رسول الله جا سچا امتي آهيو، توهان جي مهاڻ ڪعبي ڪريم ڏي آ، بلند آواز سان صلات پڙهو ته پهران آيت جو ترجمو ڪيان پوء توهان کي اهي ڳالهيون ٻڌايان. اللهم صل علي سيدنا شفيعنا. حبيبنا مولانا محمد وبارڪ وسلم عليه تسليما. عزيزو دوستو! نڪاح جي محفل آ، شاديء جي محفل آ. نڪاح ۾ برڪت هوندي آ، نبي پاڪ جو پسنديده عمل نڪاح آ. نبي پاڪ جن صحابن سڳورن کي فرمايو ته حبب الي من دنياڪم ثلاث مون کي دنيا ۾ ٽي شيون پياريون آهن. گهڻيون شيون؟ ٽي شيون پياريون آهن. نبي پاڪ صلي الله عليه وسلم کان پڇيو ويو، يا رسول الله توهان کي اهي ٽي شيون ڪهڙيون پسند آهن؟ حضور فرمايو ته پهرين مون کي خوشبو پسند هوندي آ، ٻي نماز پڙهڻ مون کي پسند هوندي آ. ۽ ٽين ڳالهه رسول الله صلي الله عليه وسلم فرمايو ته مون کي نڪاح ڪرڻ پسند هوندو آهي. عزيزو دوستو! حبيبن جا پيارا غلامو! نڪاح سان برڪت پوندي آ، نڪاح سان تمام گهڻيون رب جون مهربانيون ٿينديون آهن. هي جيڪو انسان غلطيون ڪندو آ، برايون ڪندو آ، ان خاص توليد واري مادي جي حفاظت ڪئي ويندي آ. نڪاح ڪرڻ سان نسل وڌندو آ، نڪاح ڪرڻ سان اولاد وڌندو آ. منهنجي محبوبن ڪريمن جا پيارا غلام! اڄ رسول الله صلي الله عليه وسلم جي تعليمات مان توهان ٻڌو ته توهان کي ٻڌايان ۽ هيء محفل ڪوٺرائڻ اها به رسول الله جي سنت آ. حضرت انس فرمائي ٿو، توجه ڪيو. نبي پاڪ صلي الله عليه وسلم جو غلام حضرت انس سڳورو چوي ٿو، خدمت النبي صلي الله عليه وسلم عشر سنين، مون رسول الله صلي الله عليه وسلم جو نبي پاڪ جي 10 سال خدمت ڪئي، پر حضور جن مون کي ڪڏهن اف به ڪونه چيو. ڏاڍيان سبحان الله ڪيو. تو فدا هي حور و قصور پر ميرا ناز. ذڪر حضور پر. ڏاڍيان سبحان الله ڪيو. جيستائين ماحول ٺهي. تو فدا هي حورو قصور پر ميرا ناز ذڪر حضور پر تيري خلد ڪيسي هي تو بتا ميري خلد ڪوئي رسول هي. حضرت انس چيو، نبي پاڪ صلي الله عليه وسلم جن ڪنهن گهر واريء سان نڪاح فرمايو، چيائين ته منهنجي امان مون کي سڏ ڪيو. بي بي ام سليم رضي الله تعالٰي عنها انهي مون کي سڏ ڪيو. نبي سائين فرمايو ته اها عورت بي بي ام سليم تمام وڏي شان واري هئي، تمام وڏي عزت واري هئي. مديني شريف ۾ جيتريون عورتون هيون، انهن عورتن ۾ تمام گهڻي سخياڻي هئي، تمام گهڻي الله جي نيڪ ۽ صالح ٻانهي هئي. بي بي ام سليم پنهنجي پٽ کي چيو. بي بي ام سليم پنهنجي پٽ کي چيو ته او منهنجا پٽڙا! مان توکي هيء مون پٽي ٺاهي آ، هن ۾ مون مٺائي وڌي آ، هن ۾ پنير وڌو آ، هن ۾ گيهه وڌو آ، جيڪا ٿورڙي مقدار ۾ آ. الله جي رسول نڪاح فرمايو آ، تون ائين ڪر جو هيء منهنجي هيء منهنجي امانت رسول الله جي دربار ۾ پڄائي آ، نبي پاڪ جي خدمت ۾ پيش ڪري آ. چئجانس ته يا رسول الله منهنجي اما بي بي ام سليم جيڪا تنهنجي صحابياڻي آ، جيڪا تنهنجي ٻانهڙي آ، جيڪا تنهنجي امتياڻي آ، انهي امتياڻيء هيء کاڌو ٿورڙو تيار ڪري پنهنجي طاقت قوت آهر اوهان جي خدمت ۾ موڪليو آ. نبي پاڪ صلي الله عليه وسلم جن جي خدمت ۾ پيش ڪيائين حضور فرمايو ته اهو کاڌو رک. ڇا ڪر؟ کاڌو رک، اهو کاڌو رک، مان رسول الله صلي الله عليه وسلم توکي آرڊر ٿو ڪيان ته تون مديني جي بازار ۾ وڃ. ڪيڏي وڃ؟ الله سائين سڀني کي مدينو ڏيکاري. ڏاڍيان سبحان الله چئو. او مڪي جو شهر آ مڪي جو شهر آ مڪي جو شهر آ گهمي مون ڏٺو پر مديني جو منظر اڃا اور آهي. مديني جو منظر اڃا اور آهي، مڪي جو شهر آ، گهمي مون ڏٺو پر مديني جو منظر اڃا اور آهي، هتڙي خدا جو، هتڙي خدا جو. ڪعبو نشانبر، پر حبيبن سندو در اڃا اور آهي، حبيبن سندو در اڃا اور آهي. مديني جي گهٽيء ۾ وڃ. الله جي رسول فرمايو ته منهنجي طرفان انهي ماڻهن کي جيڪي ملندا وڃني انهن سڀني کي دعوت ڏي. دعوت ڏي پر ائين نه ته سڪ جو سڏ ۽ 2000 گڏ. ائين نه، نبي پاڪ صلّي الله عليه وسلّم فرمايو ته انهن کي دعوت ڏئي منهنجي گهر وٺي آ. الله جي پياري رسول حڪم فرمايو آ، چي مان ٻاهر گهٽيء ۾ آيو آهيان، گهٽيء ۾ مان ڏسان پيو ٿو ته گهٽيء جي اندر جيڪو ماڻهو ملي پيو، ان کي مان الله جي رسول جي دعوت پيو ڏيان. چيائين دعوتون ڏيندي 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 جيڏي مھل مان نبي پاڪ جي گھر مبارڪ ۾ موٽي آيس ته الله جي پياري نبيء مديني واري گھوٽ صلّي الله عليه وسلّم جي گھر ۾ تقريباً 300 ساڍا 300 ماڻهو موجود هيا. حضور فرمايو ته او انس سڳورا! سڀني ماڻهن کي چئو ته ڏهه ڏهه ماڻهو ڪري، ڏهه ڏهه ماڻهو ڪري ٽوليون ڪري ويهن. مون ڪا ديڳ ڪانه پچائي آ، مون ڪا وڏي پاٽ مانيء جي ڪانه پچرائي آ، جيڪو بي بي ام سليم اسان جي لاء کاڌو موڪليو آ، اهو کاڌو. ائين ڪيو جو ٿانون ۾ وجهندا وڃو، بسم الله ڪندا وڃو ۽ ماڻهن کي ڏيندا وڃو ته ماڻهو کائي خوش ٿين. عزيزو دوستو! نبي پاڪ صلي الله عليه وسلم جا پيارا غلامو توجه سان ٻڌجا. چيائين ته اهو جيڪو کاڌو ننڍڙي ٽفن ۾ هيو اهو اسان ورهائيندا وياسين، ورهائيندا وياسين. تان جو ايترو ٿيو جو سڀني ماڻهن کائي ڍؤ ڪيو ۽ بچيو به جو رسول الله صلي الله عليه وسلم پاڻ به کاڌو، حضور جي گهر وارن به کاڌو. مان چوان ٿو ته هي جيڪو وليمون پاڻ ڪيون ٿا، شاديء ۾ کاڌي جي تقريب ڪيون ٿا، اها رسول الله جي سنت ۽ اطاعت مان ثابت آ. ڏاڍيان سبحان الله ڪيو. الله سائين ان ڪري قرآن ۾ فرمايو ته ومن يطع الله والرسول فاولئک مع الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. ڏاڍيان ڏاڍيان سبحان الله. عزيزو دوستو! جيڪو ماڻهو الله جي فرمانبرداري ڪري، اطاعت ڪري ۽ ان جي رسول مديني واري گهوٽ جي اطاعت ڪري، فرمانبرداري ڪري، الله سائين فرمائي ٿو ته جيڪو منهنجي اطاعت ڪري، منهنجي محبوب ڪريم جي فرمانبرداري ڪري، فاولئک پوء اهي فرمانبرداري ڪندڙ، اهي رسول الله صلي الله عليه وسلم مديني واري گهوٽ جا امتي، رب جي اطاعت ڪندڙ، رسول الله جي اطاعت ڪندڙ. اهي انهن ماڻهن سان گڏ هوندا جن تي الله جو انعام آ. فاولئک مع الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين حبيبن ڪريمن جا پيارا غلام اهي نبين سان گڏ هوندا قيامت جي ڏينهن نبين سان گڏ هوندا صديقن سان گڏ هوندا شهيدن سان گڏ هوندا صالحن سان گڏ هوندا. الله سائين اها رفاقت انهن ماڻهن کي نصيب ڪندو جيڪي الله جي فرمانبرداري ڪندا، رسول الله جي فرمانبرداري ڪندا. سبحان الله سبحان الله ڏاڍيان سبحان الله چئو. الله جي اطاعت ۽ رسول الله جي جيڪو اطاعت ڪندو انهي کي معيت نصيب ٿيندي انهن ماڻهن جي جن جي مٿان الله جا انعام آهن. ڇا آهن؟ انعاما، انهن انعام يافته ماڻهن ۾ الله جا نبي آهن ۽ صديق آهن، شهيد آهن ۽ اولياء ڪرام آهن. رب فرمائي ٿو، وحسن اولئڪ رفيقا ۽ رب فرمائي ٿو، اهڙي رفاقت سهڻي ٻي ڪا آهي ئي ڪانه ڪا. هيء آيت ڇو نازل ٿي؟ ٿورڙو توجه ڪجو. نبي پاڪ صلي الله عليه وسلم جا پيارا غلام مديني جو پاڪ شهر آ. ڪهڙو شهر آ؟ مديني جو. سسئيء کي پنهل پيارو. ابا ائين. ميهار کي سهڻيء کي ميهار پيارو پر اسان ۽ اوهان کي مديني وارو گهوٽ پيارو. ڇو ته نبي پاڪ فرمايو ته هيء جيڪا منهنجي امت آ اهڙا ڪم ٿي ڪري اهڙيون بڇڙايون ٿي ڪري جو پاڻ کي ڇڪي وڃي جهنم ۾ ٿي وجهي، پر الله جي پياري رسول فرمايو ته ڪير به منهنجو امتي جهنم ۾ نه ويندو، هر امتي جي چيلهه ۾ مان محمد جو ڀاڪر آ. عزيزو دوستو! مديني شريف ۾ اها آيت نازل ٿي نبي سائين جو هڪڙو صحابي هو. ڪير هيو؟ عزيزو دوستو! حبيبن جا پيارا غلامو! هڪڙو ڀيرو درود پڙهو. اللهم صل علي سيدنا. شفيعنا حبيبنا مولانا محمد وبارڪ وسلم عليه تسليما درود به اڄ گهٽ ٿا پڙهو. گرميون ٻه ٽي ڏينهن ڏاڍيون هيون. ڏاڍيون گرميون هيون، ڀتيون به گرم ٿيو وڃن، ڇتيون به گرم ٿيو وڃن، وڻ به گرم ٿيو وڃن، بسترا به گرم ٿيو وڃن. مان توکي ٻڌايان ٿو اقتربت الساعة وانشق القمر رب فرمائي ٿو قيامت ويجهي اچڻ واري آ، چنڊ چيرجي پوندو، انسان پنهنجي حساب کان غافل لڳو پيو آ، وهم في غفلة معرضون انسان غفلت ۾ آ، اها غفلت ڇڏي ڏيو، ڪجهه رب ڪريم جي پاسي اچو. نبي سائين جو صحابي آ. اڄڪلهه هي جيڪو دور گذري پيو ان دور ۾ اسان وٽ عمل ڪونهي، اسان وٽ نماز ڪانهي، اسان وٽ جهاد ڪونهي، اسان وٽ زڪوات ڪانهي، اسان وٽ ٻيو ڪو عمل ڪونهي. پر تڏهن به اسان رسول الله جي اصحابن سڳورن جي لاء گهٽ وڌ ٿا چئون. ائين نه چوڻ کپي. نبي سائين فرمايو ته جيڪڏهن ڪو ٻيو ماڻهو، عام ماڻهو، احد جبل جي سون جيترو، انهي احد جبل جيترو سون الله جي راهه ۾ خرچ ڪري، منهنجو صحابي جيڪڏهن هڪڙو پاء جون جو الله جي راهه ۾ خيرات ڪري ته جيڪو احد جبل سونو خيرات ڪري ٿو ان کي ايترو ثواب نه ملندو جيترو صحابي سڳوري کي جيڪو پاء جون جو رب جي راهه ۾ ڏئي جيترو ان کي ثواب ملندو. عزيزو دوستو! حبيبن جا پيارا غلامو! توجه سان ٻڌجو، توجه سان ٻڌجو. الله جي محبوب جو صحابي هو. حضور جن جو ان کي ڏٺو. الله جي نبي مديني واري گهوٽ جو ان کي ڏٺو ته ان جو چهرو متغير لڳو پيو هو، اکين ۾ پاڻي هيو، چپ سڪي ويا هيا. حضور فرمايو ته او منهنجا پيارا غلام! مون کي ٻڌاء ته تون روئڻ جهڙو ڇو ٿيو آن؟ تنهنجي بيماريء واري ڪيفيت ڇو ٿي آ؟ تنهنجو چهرو زرد ڇو ٿي ويو آ؟ روئي عرض ڪيائين، يا رسول الله! منهنجي توهان سان محبت آ، مان توهان جي اطاعت ۾ وقت گذاريندو آهيان. ڏسان ٿو ته جيڪڏهن توهان گهر وڃو ٿا، جيڪڏهن حويليء تي وڃو ٿا، مان مسجد ۾ توهان جي فراق ۾ روئان ٿو. ٿورڙي جدائي برداشت نه ٿو ڪري سگهان. يا رسول الله قيامت جو ميدان ٿيندو، محشر جو ميدان ٿيندو، ان محشر جي ميدان ۾ توهان نبي آهيو، نبين سان گڏ هوندو، مان چوان ٿو ته اتي مان ڪيئن ڪندس؟ ڏاڍيان ڏاڍيان سبحان الله ڪيو. الله جي رسول فرمايو ته او منهنجا پيارا صحابي! واقعي مان نبي آهيان، نبين جي ٽولي ۾ هوندس، رسول آهيان، رسولن جي ٽولي ۾ هوندس، واقعي رب منهنجو مقام ڪيو آ، پر الله جي نبيء فرمايو ته رسولن جي ٽولي ۾ نه. مون کي نبين جي ٽولي ۾ نه، ابغوني في ضعفائڪم، الله جي پياري رسول فرمايو ته جتي مسڪين، غريب، پيرن اگهاڙا، مٿي اگهاڙا، گنهگار ۽ غريب جيڪي پگهر ۾ پاڻي هوندا، الله جي محبوب فرمايو ته انهن مسڪينن ۽ غريبن جي وچ ۾ مان محمد بيٺو هوندس. عزيزو دوستو! انهي صحابيء سڳوري جي شان ۾ اها آيت نازل ٿي ته جيڪو الله جي اطاعت ڪري، الله جي رسول جي اطاعت ڪري، اهي ماڻهو نبين سان گڏ هوندا، شهيدن سان، صديقن سان، صالحن سان گڏ هوندا. دل جي حضور سان ٻڌندا هلجو. هي جيڪي شاديون ۽ نڪاح نبي سائين جن پهريون نڪاح، پهرين شادي ام المومنين بي بي خديجة الڪبريٰ رضي الله تعالٰي عنها سان ڪئي. ٻڌو ته توهان کي ٻڌايان ته اها شادي ڪيئن ٿي. ابا ٻڌندو؟ عزيزو دوستو! نبي پاڪ جا پيارا غلامو! هڪڙو ڀيرو درود پڙهو. اللهم صل علي سيدنا شفيعنا حبيبنا مولانا محمد وبارڪ وسلم عليه تسليما. نبي پاڪ صلي الله عليه وسلم جن مڪي پاڪ ۾ رهندا هيا. حضور جن جي 23 24 سال عمر هئي. ام المومنين بي بي خديجة الڪبريٰ جيڪا خويلد جي نياڻي هئي، تمام وڏي مالدار عورت هئي، پئسي واري، ملڪيت واري هئي. اها چوندي هئي ته ڪو امين ملي، ڪو. امين ملي، امانت دار ملي ته مان ان کي پنهنجا پئسا ڏيان، پنهنجو سامان ڏيان ته هتان کان اهو شام وڃي، شام ۾ وڃي واپار ڪري، پر سچ ڳالهائي، امانتدار هجي، اهڙو ڪو ماڻهو هجي، جنهن کي مان پنهنجا پئسا سيڙايان، پئسا ڏيان، انهي پئسن مان جيڪو کٽيو ٿئي، اهي کٽي مان اڌ ان جو، اڌ منهنجو. ان کي بيع مضاربت جي چئبو آ. الله جي پياري رسول مديني واري گهوٽ کي منتخب ڪيو ويو. سبحان الله. منهنجي واهر ڪجان شان وارا منهنجي واهر ڪجان شان وارا نبي اتي ڀيرو ڪجان اي ڀلارا نبي منهنجي واهر ڪجان. عزيزو دوستو، حبيبن جا پيارا غلامو، نبي پاڪ صلي الله عليه وسلم جن ام المومنين بي بي خديجة الڪبريٰ کان سامان ورتو، پيسا ورتا. بي بي صاحبه عرض ڪيو، قبلا! توهان امين آهيو، امانتدار آهيو، اوهان تمام حسين و جميل آهيو. او منهنجي محبوب سائين جو هزارن ۾ هلڻ پڌرو. او منهنجي محبوب سائين. ادا اهو مهرباني ڪري ٿورو ٻڌو. سبحان الله. تقريب جيڪا شاديء جي ٿيندي آهي نه انهي ۾ واعظ ڪرڻ ٿورو ڏکيو هوندو آهي. مڙئي ٻٽي. او منهنجي محبوب سائين جو هزارن ۾ هلڻ پڌرو سڃاڻيندا سڀئي هوندو سڃاڻيندا. سڀئي هوندو سڃاڻيندا سڀئي هوندو سڃاڻپ ۾ سڄڻ پڌرو او منهنجي محبوب سائين جو هزارن ۾ هلڻ پڌرو. بي بي صاحبه چيو، يا رسول الله توهان هي مال کڻي سامان کڻي اٺن تي لڏرائي. توهان شام وڃو، پر هي منهنجو غلام آ، جنهن جو نالو آ ميسرو. ڇا نالو آ؟ ميسره. عربيء ۾ ميسره چئبو، سنڌيء ۾ ميسرو چئبو. هي ميسرو منهنجو غلام آ، اهو توهان سان گڏ هلندو، توهان کي مدد ڪرائيندو، سامان کڻي آ کڻي ايندو. لاهي ڏي لاهي ڏيندو. يا رسول الله هي توهان جو ٻانهون آ، منهنجو ٻانهون آ ته معنيٰ تنهنجو به ٻانهون آ. يا نبي الله هن کي پاڻ سان گڏ وٺي وڃو. حضور جن تمام وڏي قافلي سان جنهن ۾ هزارين اٺ هيا، جنهن ۾ هزارين ماڻهو هيا، نبي پاڪ جن به اٺن تي سوار هيا. بي بي صاحبه جو سامان اٺن تي هيو. قافلو هلندي هلندي جتي گرمي ٿئي، ماڻهو انهي گرمي جي اندر ڀڄي ڪري ڪنهن وڻ جو پاڇو وٺن. رسول الله صلي الله عليه وسلم ڀڄڻ جو ارادو نه ڪن. نبي سائين جن اس واري پاسي ويهن ته اهو وڻ. الله جي نبيء تي ائين پاندر ورائي حضور تي ڇانو ڪري. سبحان الله سبحان الله حبيبن جا پيارا غلام نبي سائين جن ائين سفر ڪندي ڪندي 15 ڏينهن جو سفر آ يا مهيني جو سفر آ هلندي هلندي شام پهتا شام جي بازار جي اندر شام جي بازار جي اندر ٻين خريدارن، ٻين ماڻهن وڪڻندڙن ڪنهن شيون وڪڻيون، ڪنهن خريد ڪيون. الله جي نبيء به اهي شيون وڪڻيون، پر تمام گهڻي کٽي سان، تمام گهڻي نفعي سان الله جا نبي پوئتي مڪي ڏي موٽيا. وعاد بربح وفير. ڪتابن ۾ اچي ٿو تمام وڏو نفعو نبي پاڪ جن ڪمايو. الله جي پياري رسول مديني واري گهوٽ جي جڏهن تشريف آوري مڪي ۾ ٿي، بي بي صاحبه جي اڳيان الله جي رسول سڄو حساب پيش ڪيو. بي بي صاحبه چيو ته عمر ۾ مون کي ايترو فائدو نه ٿيو جيترو پهرو ڀيرو الله جي رسول جي هٿان مون کي فائدو ٿيو. نبي پاڪ صلي الله عليه وسلم جن پنهنجي ڏاڏي عبدالمطلب جي گهر ويا، اتي وڃي ٽڪيا ترسيا، شعب ابي طالب ۾ رهيا. بي بي صاحبه پنهنجي غلام کي سڏ ڪيو ته او منهنجا غلام! مون کي ٻڌاء ته الله جي پياري رسول توسان گڏ گذاريو، سفر ۾ توسان گڏ گذاريو، الله جي نبيء جو سفر ڪيئن رهيو، انهن ماڻهن سان ڪيئن ڳالهايو، واپارين سان ڪيئن ڳالهايو، واپارين سان سچ ڳالهايو، صحيح ڳالهايو، غلط ڳالهايو، ڇا ڪيو، ڇا نه ڪيو. هن روئي چيو ته بي بي صاحبه هن سهڻي جي ڪهڙي ڳالهه ٿي پڇين؟ مان ٻڌايئين ته جيڏي مهل مڪي کان نڪتاسين، جيڏي مهل گرمي ٿي ته هن الله جي رسول جي مٿان ڪڪرن ڇانو ڪيون. وڻن جي هيٺان ويهي ته وڻ پاندر ورائي رسول الله جي مٿان، نبي پاڪ صلّي الله عليه وسلّم جي مٿان ڇانو ڪن. ائين هلندي هلندي اسان شام پهتاسين. الله جي رسول ڪڏهن ڪوڙ ڪو نه ڳالهايو، دوکو ڪو نه ڏنو. الله جي پياري رسول سچ ڳالهايو، سچ ڪمايو، سچ ڳالهايو ۽ سچ سان واپس آيا. بي بي صاحبه جي 40 سال عمر هئي. گهڻي؟ 40 سال عمر هئي. نبي پاڪ صلي الله عليه وسلم جي 25 سال عمر هئي. بي بي صاحبه مالدار عورت هئي. ان رسول الله کي خواهش ڏيکاري ته او الله جا پيارا رسول! جيڪڏهن مون کي سهارو ڏيو، مون سان نڪاح ڪيو ته مان حاضر آهيان. نبي پاڪ صلّي الله عليه وسلّم جن جو ان اما بي بي خديجة الڪبريٰ سان نڪاح ٿيو، انهي نڪاح جو خطبو حضرت ابو طالب سائين پڙهيو هو. حبيبن جا پيارا غلام، انهي بي بي خديجة الڪبريٰ مان نبي پاڪ صلّي الله عليه وسلّم کي چار نياڻيون پيدا ٿيون، چار. گهڻيون؟ چار، انهن چئن ۾ آخري جيڪا نياڻي هئي، اها اما خاتون اطهر هئي ۽ نبي پاڪ کي ٻه پٽ بي بي خديجة الڪبريٰ مان ڄاوا. نبي سائين جن اڳتي هلندي هلندي ام المومنين بي بي عائشه صديقه سان نڪاح ڪيو. بي بي عائشه صديقه جي لاء رب ڪريم جنت مان جبريل جي هٿان هڪڙو حرير جو ڪپڙو موڪليو، ان ڪپڙي جي اندر ام المومنين بي بي عائشه صديقه جي صورت هئي. ڀلي ڀاڳ وارا ڀاڳ ڀيٽن تنهنجي ڀاڳ سان، ڀلي ڀاڳ وارا ڀاڳ ڀيٽن تنهنجي ڀاڳ سان. چورايو. ڀلي ڀاڳ وارا ڀاڳ ڀيٽن تنهنجي ڀاڳ سان او امڙ عائشه صديقه امڙ عائشه صديقه جڙين شل سهاڳ سان ڀلي ڀاڳ وارا ڀاڳ ڀيٽن تنهنجي ڀاڳ سان او تنهنجي گود ۾ اهو گل ٺهي ٿو. ڏاڍيان سبحان الله چئو. او تنهنجي گود ۾ اهو گل ٺهي ٿو. او تنهنجي گهر محمد اڃا تائين رهي ٿو. ادا مديني ويندا آهيو نه نبي پاڪ صلي الله عليه وسلم تي درود پڙهڻ ويندا آهيو سلام پڙهڻ ويندا آهيو نبي سائين جو اهو جتي روضو مبارڪ آ جتي محبوب ڪريم صلي الله عليه وسلم جن آرامي آهن حضرت ابوبڪر صديق رسول الله سان آرامي آ، فاروق اعظم آرامي آ، اها جاء ام المؤمنين بي بي عائشه صديقه جو گهر آ. ڪنهن موقعي تي حاجي غلام نبي مهيسر هڪڙو شعر چيو هو ته سهڻا يوسف تو تي هئي هڪڙي او مسڪين زليخا مستاني سهڻا يوسف تو تي هئي هڪڙي مسڪين زليخا مستاني پر هن کان سو ڀيرا وڌ سونهن ۾ اما عائشه صديقه جو جاني. سبحان الله سبحان الله. هي تنهنجي گود ۾ ئي اهو گل ٺهي ٿو. آئون به ننڍي هوندي نعتون پڙهندو هوس، هاڻي وسري وئي آ مون کان نعت اها. ۽ تنهنجي گود ۾ اهو گل ٺهي ٿو. او تنهنجي گهر محمد اڃا تائين رهي ٿو. عزيزو دوستو! نبي پاڪ صلي الله عليه وسلم جن ام المؤمنين بي بي عائشه صديقه سان نڪاح ڪيو. حضور جي سيرت ڏسو، ڪردار ڏسو. هڪڙي ڀيري نبي پاڪ جن آيا پئي ٿي، ڏٺائون ته نبي پاڪ جن نظر ڪئي ته بي بي عائشه صديقه جنهن پيالي ۾ پاڻي پي رهي هئي، حضور فرمايو ته عائشه منهنجي لاء به پاڻي پچائجانء. منهنجي لاء به پاڻي پچائجا. ام المومنين بي بي عائشه صديقه رسول الله صلي الله عليه وسلم جي خدمت ۾ اهو پيالو پيش ڪيو. وري حضور فرمايو ته عائشه! پاڻي ته تو پچايو پر مون کي ٻڌاء ته تو ڪهڙيء جاء تان ٿي پيتو ته مان به اتان ئي پيان. نبي پاڪ جي هيء سيرت آ، حضور جو هي ڪردار آ، نبي پاڪ صلي الله عليه وسلم جي اطاعت لازمي آ، ضروري آ، نبي سائين جن هڪ عورت سان نڪاح فرمايو، ان کي الله جي نبي سهارو ڏنو. اٺ تي سوار ٿي ٿيا، اٺ تي. حضور جن پنهنجو گوڏو اڳتي ڪيو، گوڏو اڳتي ڪري الله جي نبي مديني واري گهوٽ فرمايو ته بي بي صاحبه تون ائين ڪر جو پنهنجو هڪڙو پير منهنجي گوڏي تي رک ۽ پوء تون انهي اٺ جي مٿان سوار ٿي. الله جي پياري رسول صلي الله عليه وسلم امت کي تعليم ڏني ته توهان جڏهن به جڏهن به پنهنجي گهر وارن سان گڏ هجو ته انهن سان هن اخلاق سان، هن سيرت سان، هن ڪردار سان پيش اچو، ڇو ته الله جي نبي جي دور ۾ هڪڙو ڀيرو عورتون اٺن تي سوار ٿيون، صحابي سڳورو اڳيان هيو، اٺ ٿورڙو ڊڪيا پئي ٿي. الله جي نبيء فرمايو ته او فلاڻا صحابي! انهن اٺن کي تون آهستي ڊڪاء، ڇو ته انهن اٺن جي مٿان اهي عورتون، اهي نياڻيون سوار آهن، جن جي دل ننڍي هوندي آهي، جيڪي تڪليف برداشت نه ڪري سگهنديون آهن ۽ دنيا جي اندر رسول الله صلي الله عليه وسلم جي حڪم مطابق نبي سائين جن هڪڙو ڀيرو مديني ۾. فرمايو ته يا معاشر الشباب، او نوجوانن جي جماعت، الله جي پياري رسول فرمايو ته من استطعتم، اوهان مان جيڪو طاقت رکي ٿو ته فلينڪح، الله جي نبي فرمايو ته اوهان مان جيڪو طاقت رکي ٿو مان توهان کي آرڊر ٿو ڪيان. توهان نوجوان آهيو، توهان نوجوانن کي مان حڪم ٿو ڪريان ته توهان مان جنهن ۾ طاقت آهي ته اهي نڪاح ڪيو. ڇا ڪيو؟ نڪاح ڪيو. جيڪڏهن توهان مان ڪير نڪاح جي طاقت نه ٿو رکي سگهي، جيڪڏهن اوهان مان ڪو ماڻهو نڪاح جي طاقت نه ٿو رکي سگهي، حضور فرمايو ته فعليڪم پوء اوهان جي مٿان لازم آ ان تصوموا اوهان روزا رکو، روزن رکڻ سان اوهان جي جسماني جيڪا قوت آ ٿورڙي ڪمزور ٿيندي، الله جي رسول هر ٽائيم تي پنهنجي امت جي مدد به ڪئي آ رهنمائي به ڪئي آ. انهيء ڪري رب فرمايو، ومن يطع الله والرسول فاولئک مع الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. الله جي اطاعت ۽ فرمانبرداري ضروري آ، رسول الله جي فرمانبرداري به ضرورت آ، ڇو ته الله جي رسول اهو به درس ڏنو ته مرد. ڪيترا مرد اهي ڪيڏي به ماڻهو ڪوشش ڪري پر مرد، زال ۽ مرد جي اندر هم آهنگي ٿورڙي گهٽ هوندي آ. ڪيتري به هم آهنگي هجي پر 80% هوندي، 70% هوندي. الله جي پياري رسول فرمايو ته جيڪڏهن مڙس کي عورت جي ڪا عادت ناپسند آ. ڇاهي ناپسند آ ته رسول الله صلي الله عليه وسلم فرمايو ته ان ناپسنديده جيڪا ان جي عادت آ ان کي ڇڏي جيڪا ان جي عادت ۽ اخلاق هن کي پسند آ ان کي ياد ڪري. معنيٰ اهڙي طريقي سان رسول الله پنهنجي امت جي رهنمائي فرمائي آ، رهنمائي فرمائي آ. مان توهان جي خدمت ۾ عرض ڪيان ته جڏهن خاتون جنت جو حضرت علي سائين سان نڪاح ٿي ٿيو، درود محبت سان پڙهو ته ٻڌائيندو وڃان. اللهم صل علي سيدنا شفيعنا حبيبنا مولانا محمد وبارڪ وسلم عليه تسليما. ۽ اهڙيون شاديون جن شادين ۾ امير سڏيا وڃن، غريب رهايا وڃن. حضور فرمائي ته انهن شادين تي لعنت آ جنهن ۾ مسڪين رهايا وڃن، امير رڳو سڏيا وڃن. ڇو ته حضور غريبن جو پاسو آ، تنهنجو اسان جو پاسو آ. مديني وارو سائين تنهنجو اسان جو پاسو آ. نبي پاڪ فرمايو ته او شير خدا! تنهنجي نڪاح جو تنهنجو جيڪو اچڻ مون وٽ ٿيو آ، مان سمجهي ويو آهيان. تنهنجي ويهڻ مان، ڳالهائڻ مان، اٿڻ مان سمجهي ويو آهيان. تون وڃ وڃي نڪاح جي تياري ڪر. نڪاح جي تياري ڪئي وئي. نبي پاڪ صلي الله عليه وسلم جن ام المومنين بي بي عائشه صديقه، ام المومنين بي بي ام سلمه انهن کي حڪم فرمايو ته خاتون جنت جي لاء گهر سنواريو ۽ سينگاريو. اهو گهر بلبن سان ڪونه سينگاريو ويو. اهو گهر، هي جيڪي توهان بلب لڳائيندا آهيو، بلبن سان نه سينگاريو ويو، پر نبي پاڪ صلي الله عليه وسلم جي گهر وارن هن پاسي جنهن پاسي وادي جيڪا جن اڄڪلهه سڏجي ٿي، انهي پاسي جي مٽي گهرايائون. اها مٽي ڏاڍي لطيف ۽ ڀلي مٽي ٿيندي آ، خوشبودار مٽي ٿيندي آ. انهي مٽيء سان گهر کي سينگاريو ويو، انهي گهر کي ليپو ڏنو ويو. نبي پاڪ صلي الله عليه وسلم جن جيڏي مهل خاتون جنت جو حضرت علي سائين جو نڪاح ٿي پڙهيو ته ان نڪاح جا شاهد هڪڙو حضرت ابوبڪر صديق هو، ٻيو فاروق اعظم هيو. ڏاڍيا سبحان الله ڪيو. سائين نالي مٺا سائين رحمت الله عليه منهنجا ماما دلبر هي شعر پڙهندا ها ڪهڙو. محبوب مٺي جي پيارن جي اسان ڳولي لڌي آ پاڪ گلي. محبوب مٺي جي پيارن جي اسان. ڳولي لڌي آ پاڪ گلي، اکڙين تي رکي اسان چمندا هون ابو بڪر عمر عثمان علي. ٻئي يار سڳورا، ٻئي وڏا يار سڳورا، اهي ٻئي شاهد هيا. نبي سائين جن نڪاح پڙهيو، نڪاح پڙهڻ کان بعد ۾ حضور جن دعا ڪئي، اللهم بارڪ فيهما، اللهم بارڪ لهما، اللهم بارڪ فيهما الاولاد. الله سائين هنن ٻنهي ۾ برڪتون ڪر، هنن ٻنهي ۾. برڪتون ڪر، او منهنجا رب ڪريم انهن ٻنهي لاء برڪتون ڪر ۽ ان ۾ اولاد جي ڪثرت پيدا ڪر تان جو رسول الله صلي الله عليه وسلم جو اولاد دنيا جي ڪنڊ ڪڙڇ تائين پهچي. نبي سائين جو معجزو اٿو ته هر نبيء، هر ماڻهوء جو نسل ان جي پٽ مان هلندو آ، پر نبي پاڪ جو نسل نياڻيء مان هليو آ. اهو رسول الله جو معجزو آ. حبيبن جا پيارا غلام، ان ڪري رب فرمايو، ومن يطع الله والرسول جيڪو الله جي اطاعت ڪري، الله جي رسول جي اطاعت ڪري، هي به الله ۽ رسول جي اطاعت آ جو توهان شيطاني چڪر ڇڏي ۽ اوهان الله ۽ رسول جي اطاعت ۾ هي پروگرام ڪيو آ. مان گهوٽ کي لک لک مبارڪون ڏيان ٿو، ميان گلڻ فقير کي به لک لک مبارڪون ڏيان ٿو، الله ڪندو ته هي گهرڙا آباد هوندا. اوهان به آباد هوندو. اوهان جي اسان سان في سبيل الله محبت آ ۽ اسان جي به توهان سان اها محبت اهو قرب جيڪو سائين جو هيو اسان ڪوشش ڪئي آ ته ان ۾ اسان پوئتي نه هٽون ڪوتاهي به ٿي ويندي هوندي پر ڪوشش ڪيون ٿا ته اهو قرب قائم رهي. الله سائين منهنجو چوڻ اوهان جو ٻڌڻ اوهان جو ويهڻ. رب العالمين پنهنجي دربار ۾ پنهنجي حبيب جي دربار ۾ قبول فرمائي. هاڻي آئون پنهنجي حساب سان مختصر دعا گهري اجازت وٺندس پوء حاجي صاحب ويٺو آ اوهان کي هڪڙي ٻه نعت ٻڌائيندو. جيترو وقت توهان ويهي سگهيو محبت سان مان هينئر مختصر دعا گهري. ڪير؟ فياض ها فياض کي به پڙهايون فياض کي پڙهايون ٿا بلڪل توهان ابڙن فقيرن کي ڪيئن رهائيندا ۽ ڪيئن ها الله امين اللهم صل صلاة ڪاملة تنحل به العقد وتنفرج به الڪرب وتقضي به الحوائج وتنال به الرغائب ويستسقي الغمام بوجهه وعلي آله وصحبه وبارك وسلم. يا الله هن شاديء کي بابرڪت بنا. يا الله هن نڪاح جي تقريب کي اسان ۽ اوهان جنهن ۾ شريڪ ٿيا آهيون يا اله العالمين ان نڪاح جي تقريب کي تون قبول فرما. جيڪا تنهنجي اطاعت ۽ تنهنجي رسول جي اطاعت ۾ جيڪا هي پروگرام ٿيو آهي يا الله پنهنجي دربار ۾ قبول فرما. ببرڪت ان الله. وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا شفيعنا حبيبنا مولانا محمد وبارڪ وسلم عليه لا اله الا الله. 20 سال عمر هئي نبي پاڪ صلي الله عليه وسلم جي 25 سال عمر هئي. بي بي صاحبه مالدار عورت هئي، ان رسول الله کي خواهش ڏيکاري ته او الله جا پيارا رسول! جيڪڏهن مون کي سهارو ڏيو، مون سان نڪاح ڪيو ته مان حاضر آهيان. نبي پاڪ صلّي الله عليه وسلّم جن جو ان اما بي بي خديجة الڪبريٰ سان نڪاح ٿيو، انهي نڪاح جو خطبو حضرت ابو طالب سائين پڙهيو هو. حبيبن جا پيارا غلام، انهي بي بي خديجة الڪبريٰ مان نبي پاڪ صلّي الله عليه وسلّم کي چار نياڻيون پيدا ٿيون، چار. گهڻيون؟ چار، انهن چئن ۾ آخري جيڪا نياڻي هئي، اها اما خاتون اطهر هئي ۽ نبي پاڪ کي ٻه پٽ بي بي خديجة الڪبريٰ مان ڄاوا. نبي سائين جن اڳتي هلندي هلندي ام المومنين بي بي عائشه صديقه سان نڪاح ڪيو. بي بي عائشه صديقه جي لاء رب ڪريم جنت مان جبريل جي هٿان هڪڙو حرير جو ڪپڙو موڪليو، ان ڪپڙي جي اندر ام المومنين بي بي عائشه صديقه جي صورت هئي. ڀلي ڀاڳ وارا ڀاڳ ڀيٽن تنهنجي ڀاڳ سان، ڀلي ڀاڳ وارا ڀاڳ ڀيٽن تنهنجي ڀاڳ سان. چورايو. ڀلي ڀاڳ وارا ڀاڳ ڀيٽن تنهنجي ڀاڳ سان او امڙ عائشه صديقه. امڙ عائشه صديقه جڙين شل سهاڳ سان، ڀلي ڀاڳ وارا ڀاڳ ڀيٽن تنهنجي ڀاڳ سان، او تنهنجي گود ۾ اهو گل ٺهي ٿو. ڏاڍيان سبحان الله. او تنهنجي گود ۾ اهو گل ٺهي ٿو. او تنهنجي گهر محمد اڃا تائين رهي ٿو. ادا مديني ويندا آهيو نه؟ نبي پاڪ صلي الله عليه وسلم تي درود پڙهڻ ويندا آهيو، سلام پڙهڻ ويندا آهيو، نبي سائين جو اهو جتي روضو مبارڪ آ، جتي محبوب ڪريم صلي الله عليه وسلم جن آرامي آهن، حضرت ابوبڪر صديق رسول الله سان آرامي آ، فاروق اعظم آرامي آ، اها جاء ام المؤمنين. بي بي عائشه صديقه جو گهر آ. ڪنهن موقعي تي حاجي غلام نبي مهيسر هڪڙو شعر چيو هو ته سهڻا يوسف تو تي هئي هڪڙي او مسڪين زليخا مستاني. سهڻا يوسف تو تي هئي هڪڙي مسڪين زليخا مستاني پر هن کان سو ڀيرا وڌ سونهن ۾ اما عائشه صديقه جو جاني. سبحان الله سبحان الله هئي تنهنجي گود ۾ ئي اهو گل ٺهي ٿو. آئون به ننڍي هوندي نعتون پڙهندو هوس، هاڻي وسري وئي آ مون کان نعت اها. هئي تنهنجي گود ۾ اهو گل ٺهي ٿو. او تنهنجي گهر محمد اڃا تائين رهي ٿو. عزيزو دوستو! نبي پاڪ صلي الله عليه وسلم جن ام المؤمنين بي بي عائشه صديقه سان نڪاح ڪيو. حضور جي سيرت ڏسو، ڪردار ڏسو. هڪڙي ڀيري نبي پاڪ جن آيا پئي ٿي، ڏٺائون ته نبي پاڪ جن نظر ڪئي ته بي بي عائشه صديقه جنهن پيالي ۾ پاڻي پي رهي هئي، حضور فرمايو ته عائشه منهنجي لاء به پاڻي پچائجانء. منهنجي لاء به پاڻي پچائجان. ام المومنين بي بي عائشه صديقه رسول الله صلي الله عليه وسلم جي خدمت ۾ اهو پيالو پيش ڪيو. وري حضور فرمايو ته عائشه! پاڻي ته تو پچايو پر مون کي ٻڌاء ته تو ڪهڙيء جاء تان ٿي پيتو ته مان به اتان ئي پيان. نبي پاڪ جي هيء سيرت آ، حضور جو هي ڪردار آ، نبي پاڪ صلي الله عليه وسلم جي اطاعت لازمي آ، ضروري آ، نبي سائين جن هڪ عورت سان نڪاح فرمايو، ان کي الله جي نبي سهارو ڏنو. اٺ تي سوار تي ٿيا، اٺ تي. حضور جن پنهنجو گوڏو اڳتي ڪيو، گوڏو اڳتي ڪري الله جي نبيء مديني واري گهوٽ فرمايو ته او بي بي صاحبه! تون ائين ڪر جو پنهنجو هڪڙو پير منهنجي گوڏي تي رک ۽ پوء تون انهي اٺ جي مٿان سوار ٿي. الله جي پياري رسول. صلّي الله عليه وسلّم امّت کي تعليم ڏني ته توهان جڏهن به جڏهن به پنهنجي گهر وارن سان گڏ هجو ته انهن سان هن اخلاق سان، هن سيرت سان، هن ڪردار سان پيش اچو، ڇو ته الله جي نبي جي دور ۾ هڪڙو ڀيرو عورتون اٺن تي سوار ٿيون، صحابي سڳورو اڳيان هيو، اٺ ٿورڙو ڊڪيا پئي ٿي. الله جي نبيء فرمايو ته او فلاڻا صحابي! انهن اٺن کي تون آهستي ڊڪاء، ڇو ته انهن اٺن جي مٿان اهي. عورتون، اهي نياڻيون سوار آهن، جن جي دل ننڍي هوندي آ، جيڪي تڪليف برداشت نه ڪري سگهنديون آهن ۽ دنيا جي اندر رسول الله صلي الله عليه وسلم جي حڪم مطابق نبي سائين جن هڪڙو ڀيرو مديني ۾. فرمايو ته يا معاشر الشباب، او نوجوانن جي جماعت، الله جي پياري رسول فرمايو ته من استطعتم، اوهان مان جيڪو طاقت رکي ٿو ته فلينڪح، الله جي نبي فرمايو ته اوهان مان جيڪو طاقت رکي ٿو مان توهان کي آرڊر ٿو ڪيان. توهان نوجوان آهيو، توهان نوجوانن کي مان حڪم ٿو ڪريان ته توهان مان جنهن ۾ طاقت آهي ته اهي نڪاح ڪيو. ڇا ڪيو؟ نڪاح ڪيو. جيڪڏهن توهان مان ڪير نڪاح جي طاقت نه ٿو رکي سگهي، جيڪڏهن اوهان مان ڪو ماڻهو نڪاح جي طاقت نه ٿو رکي سگهي، حضور فرمايو ته فعليڪم پوء اوهان جي مٿان لازم آ ان تصوموا اوهان روزا رکو، روزن رکڻ سان اوهان جي جسماني جيڪا قوت آ ٿورڙي ڪمزور ٿيندي، الله جي رسول هر ٽائيم تي پنهنجي امت جي مدد به ڪئي آ رهنمائي به ڪئي آ. انهيء ڪري رب فرمايو، ومن يطع الله والرسول فاولئک مع الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. الله جي اطاعت ۽ فرمانبرداري ضروري آ، رسول الله جي فرمانبرداري به ضرورت آ، ڇو ته الله جي رسول اهو به درس ڏنو ته مرد ڪيترا مرد اهي ڪيڏي به ماڻهو ڪوشش ڪري پر مرد زال ۽ مرد جي اندر هم آهنگي ٿورڙي گهٽ هوندي آ. ڪيتري به هم آهنگي هجي پر 80% هوندي، 70% هوندي. الله جي پياري رسول فرمايو ته جيڪڏهن مڙس کي عورت جي ڪا عادت ناپسند آ، ڇاهي؟ ناپسند آ، ته رسول الله صلي الله عليه وسلم فرمايو ته ان ناپسنديده جيڪا ان جي عادت آ، ان کي ڇڏي جيڪا هن جي عادت ۽ اخلاق هن کي پسند آ انهي کي ياد ڪري. معنيٰ اهڙي طريقي سان رسول الله پنهنجي امت جي رهنمائي فرمائي آ، رهنمائي فرمائي آ. مان توهان جي خدمت ۾ عرض ڪيان ته جڏهن خاتون جنت جو حضرت علي سائين سان نڪاح ٿي ٿيو، درود محبت سان پڙهو ته ٻڌائيندو وڃان. اللهم صل علي سيدنا شفيعنا حبيبنا مولانا محمد وبارڪ وسلم عليه تسليما. ۽ اهڙيون شاديون جن شادين ۾ امير سڏيا وڃن، غريب رهايا وڃن. حضور فرمائي ته انهن شادين تي لعنت آ، جنهن ۾ مسڪين رهايا وڃن، امير رڳو سڏيا وڃن. ڇو ته حضور غريبن جو پاسو آ، تنهنجو اسان جو پاسو آ. مديني وارو سائين تنهنجو اسان جو پاسو آ. نبي پاڪ فرمايو ته او شير خدا! تنهنجي نڪاح جو. تنهنجو جيڪو اچڻ مون وٽ ٿيو آ، مان سمجهي ويو آهيان. تنهنجي ويهڻ مان، ڳالهائڻ مان، اٿڻ مان سمجهي ويو آهيان. تون وڃ وڃي نڪاح جي تياري ڪر. نڪاح جي تياري ڪئي وئي. نبي پاڪ صلي الله عليه وسلم جن ام المومنين بي بي عائشه صديقه، ام المومنين بي بي ام سلمه انهن کي حڪم فرمايو ته خاتون جنت جي لاء گهر سنواريو ۽ سينگاريو. اهو گهر بلبن سان ڪونه سينگاريو ويو. اهو گهر، هي جيڪي توهان بلب لڳائيندا آهيو، بلبن سان نه سينگاريو ويو، پر نبي پاڪ صلّي الله عليه وسلّم جي گهر وارن هن پاسي جنهن پاسي وادي جيڪا جن اڄڪلهه سڏجي ٿي، انهي پاسي جي مٽي گهرايائون، اها مٽي ڏاڍي لطيف ۽ ڀلي مٽي ٿيندي آ، خوشبودار مٽي ٿيندي آ، انهي مٽيء سان گهر کي سينگاريو ويو، انهي گهر کي ليپو ڏنو ويو. نبي پاڪ صلّي الله عليه وسلّم جن جيڏي مهل خاتون جنت جو حضرت علي سائين جو نڪاح ٿي پڙهيو ته ان نڪاح جا شاهد هڪڙو حضرت ابوبڪر صديق هو ٻيو فاروق اعظم هيو. ڏاڍيا سبحان الله ڪيو. سائين نالي مٺا سائين رحمت الله عليه منهنجا ماما دلبر هي شعر پڙهندا ها ڪهڙو. محبوب مٺي جي پيارن جي اسان ڳولي لڌي آ پاڪ گلي محبوب مٺي جي پيارن جي اسان. ڳولي لڌي آ پاڪ گلي، اکڙين تي رکي اسان چمندا هون ابو بڪر عمر عثمان علي. ٻئي يار سڳورا، ٻئي وڏا يار سڳورا، اهي ٻئي شاهد هيا. نبي سائين جن نڪاح پڙهيو، نڪاح پڙهڻ کان بعد ۾ حضور جن دعا ڪئي، اللهم بارڪ فيهما، اللهم بارڪ لهما، اللهم بارڪ فيهما الاولاد. الله سائين هنن ٻنهي ۾ برڪتون ڪر، هنن ٻنهي ۾. برڪتون ڪر، او منهنجا رب ڪريم انهن ٻنهي لاء برڪتون ڪر ۽ ان ۾ اولاد جي ڪثرت پيدا ڪر تان جو رسول الله صلي الله عليه وسلم جو اولاد دنيا جي ڪنڊ ڪڙڇ تائين پهچي. نبي سائين جو معجزو اٿو ته هر نبيء، هر ماڻهوء جو نسل ان جي پٽ مان هلندو هو، پر نبي پاڪ جو نسل نياڻيء مان هليو آ. اهو رسول الله جو معجزو آ. حبيبن جا پيارا غلام، ان ڪري رب فرمايو، ومن يطع الله والرسول، جيڪو الله جي اطاعت ڪري، الله جي رسول جي اطاعت ڪري، هي به الله ۽ رسول جي اطاعت آ جو توهان شيطاني چڪر ڇڏي ۽ اوهان الله ۽ رسول جي اطاعت ۾ هي پروگرام ڪيو آ. مان گهوٽ کي لک لک مبارڪون ڏيان ٿو، ميان گلڻ فقير کي به لک لک مبارڪون ڏيان ٿو، الله ڪندو ته هي گهرڙا آباد هوندا. اوهان به آباد هوندو. اوهان جي اسان سان في سبيل الله محبت آ ۽ اسان جي به توهان سان اها محبت اهو قرب جيڪو سائين جو هيو اسان ڪوشش ڪئي آ ته ان ۾ اسان پوئتي نه هٽون ڪوتاهي به ٿي ويندي هوندي پر ڪوشش ڪيون ٿا ته اهو قرب قائم رهي. الله سائين منهنجو چوڻ اوهان جو ٻڌڻ اوهان جو ويهڻ رب العالمين پنهنجي دربار ۾ پنهنجي حبيب جي دربار ۾ قبول فرمائي. هاڻي.